صدقے، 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 صدقے۔ شام نئیں، اکبر بھرا دا قاتل مہمان۔ سید آہدے شام نئیں، اکبر دا قاتل مہمان۔ سیدا، پاکستان دا مجمع، بھیݨ بھرا دا کئی دفعہ دا زوار ہاں۔ اے ہتھ ٻدھی کھڑا، اڳلی سطر واسطے اے مصائب میں شروع کیتے۔ دل آکھی تاں اتنی ہائے چا کرے، جیڑھی شام وچ رووݨ آئی ہے، ساݙے حق دی دعا کر کے ونڄے۔ سجاد آہدے پھپھی اماں شام نئیں، اکبر بھرا دا قاتل مہمان۔ بی بی آہدی ہے سجاد، توڑے جو اکبر دا قاتل ہے، تاں ساݙا مہمان۔ ہائے، ایہا تاں سطر ہئی میں جیڑھی آکھی۔ جی بسم اللہ، جی بسم اللہ، علی دی دھی راضی۔ شالا اپݨا نہ روو۔ بی بی آہدی ہے سجاد، توڑے جو اکبر دا قاتل ہے، تاں ساݙا مہمان۔ ونڄ سجاد کوں مہمان خانے اچ ٻلہا، اوندا کھاݨا میں ہتھاں نال بݨیندی۔ سید آہدا، عزاداراں دے رووݨ واسطے لفظ ایہو ہکو ہی کافی ہے جو اکبر دے قاتل دا کھاݨا اکبر دی ماں آپ پئی بݨیندی۔ بی بی سجاد نوں کھاݨا بݨا کے ݙتا ہے۔ بی بی آہدی ہے، سجاد کھاݨا گھنو آ۔ جݙاں کمینہ کھاݨا کھا گھنے، اوکوں آکھے، ظالما، میݙی پھپھی پئی پچھدی ہئی، میݙے اکبر دا کیڑھا جرم آ؟ صدقے، صدقے، صدقے۔ علی دی دھی تیرے تے راضی ہووے، ستارہ علی والا مہمان رہیا ہے۔ جݙاں ٹرݨ لڳے، رت رووݨ والا امام بھرا دے قاتل نوں مدینے توں ٻاہر رخصت کرݨا ہے۔ ہݨ جنہاں بھیݨاں دے عاشق ہو، اوہ ویݨ سݨیندا۔ جݙاں مدینے توں ٻاہروں آئے، کمینہ آہدے سجاد اے ݙسا، کیا تیں میکوں نہیں سنڄاتا؟ باقر دے بابے دی رت ودھ ڳئی ہے، رو کے حیا کر، نہیں ویر دا قاتل بھل سڳدا، ہو نہیں ویر دا قاتل بھل سڳدا، ہو توں سفر میݙا ازما، نہیں مہمان جو ہے تیکوں کیا، ہاں یا تاں خون اکبر دا والا توں ہو، یا تاں خون اکبر دا والا توں ہو، کیتا صاف اکبر دی ماں۔ کھڑ بھئی، کھڑ بھئی، رووݨ نہ کر برابر۔ علی دی دھی تیرے تے راضی ہن۔ ہݨ توڑ تک جیڑھے حلقے دے ماتمی ہو، ذرا ہتھ کھڑا کرو۔ جیڑھے حلقے دے ماتمی ہو، چپ۔